کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ میں ہاں محمد حسن سوجر، میݙا YouTube channel life in with حسن سعودی عربیہ۔ تاں اڄ میں ہیں ٹائم صبح the time ہے، کم تے ویندا پیاں۔ ماشاءاللہ ݙیکھو موسم وی اڄ بدل بݨا کھڑے۔ تے سامݨے جیڑھی دکان ہے، دکان تے میں کم تے ونڄݨے۔ ایں دکان تے کم تے ویندا پیاں تے ماشاءاللہ ہݨ سویرے جتھاں میں کم تے آوݨا ہئی، اے سامݨے میݙا جیڑھا لوہا ہئی نا، او رنگ ماریا پئے۔ او رنگ مریج ڳئے، اساں ایں لوہے کوں چیسوں تے کم تے ویسوں۔ اے کماؤ ٻال جیڑھا ہے، اے لڳا پئے ماشاءاللہ۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک استاد جی، صحیح سر لڳے ہوئے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہیں؟ ڄلوں کم تے؟ حدید شدید ریڈی ہے؟ میں نے کنوں پچھدا پیا بھئی سامان شمان ریڈی ہے، رنگ شنگ مریج ڳئے تے ول اساں کم تے ہݨ ویندے پئے۔ ماشاءاللہ اے جیڑھا دروازہ اے کوں رنگ مریندا پئے، اے وی نال چاوݨا ایویں؟ صحیح صحیح، شاباش شاباش شاباش، کم چھک کے رکھ کم کوں۔ ݙٹھے وے؟ اے سب توں پہلے اتھاں دروازے کوں رنگ ماریا ویندے۔ ویلڈنگ دے وچ جیڑھا وی بندہ اتھاں کم سکھݨ آندا پئے نا، جیڑھا وی بندہ کم کرݨ آندا پئے، بندے آون یا سعودی عرب آون نہ آون؟ آون، آون، چس چاون۔ چس چاون۔ اے آہدے بھئی سعودی عرب دے وچ بندے آون چس چاون۔ اے وی نال سئیں میݙے نال علاقے دا بندہ، اساں ہکے علاقے دے ہیں یعنی، تے کٹھے ہی کم کریندے ہیں۔ ادھر پہ اے ورکشاپ انہاں دی ہے اور انہاں کول میں کم تے آیا کھڑاں اڄ۔ تے صبح the time ہے، ماشاءاللہ اڄ موسم وی بہترین ٹائٹ موسم بݨا کھڑے، کیونکہ رات جیڑھی آئی نا تھوڑی تھوڑی ساݙے کول بارش آئی۔ گݙی بیک کر کے اساں سامان لوڈ کریسوں۔ اے سامان لوڈ کر کے تے اساں ول ہینگر پاوݨ ویندے پئے، کیونکہ اڄ اساں پاوݨی ہے امریکی چھت۔ امریکی چھت پاوݨ ویندے پئے، تہاکوں ݙسیسوں امریکی چھت کیویں پچدی ہے۔ گݙی بیک تھی ڳئی ہے، سامان ایݙوں رنگ شنگ مار کے ریڈی تھی ڳئے، اوکے کر ݙتے تے۔ اے وی ہک چھت بݨی پئی، اے وی نال چاوے۔ سارا سامان لوڈ تھی ڳئے گݙی تے، اے سامان اساں ٻدھ ݙتے، رسا ہی مار ݙتے سے، اور اے اوزار وغیرہ ہر شے رکھ ݙتے سے۔ اور اساں ہݨ ویندے پئے کم تے ہیں ٹائم، یعنی سامان سارا رکھ ݙتے سے، اور ساݙی گݙی روانی تھیندی پئی، کم تے ویندے پئے۔ پوڑیاں جتھاں اساں ہینگر پاوݨا ہئی، جبلون جیڑھی چھت پاوݨی ہے، سعودی دا گھر ہے، اور اے سامان ݙیکھو گݙی آئی کھڑی ساݙی اتھائیں توڑ، اور اے سامان اساں لہیندے پئے ہیں۔ اے جیڑھی سامݨے چھت ہے نا، ایہا چھت پاوݨی ہے اساں، ہیندے اتے امریکی ہینگر پاوݨے۔ اے سامان شمان سارا کٹائی تھیندا پئے، اساں ہیں ٹائم چھت دے اتے سارا سامان ڈھو آئے ہیں۔ اور اے استاد میرا جیڑھا ہے، اس کم شروع کیتی ٻیٹھے۔ تے کم شروع کرݨ دے بعد ویور، اے ڄال ٻدھیندا پئے ہینگر دا، اے ݙٹھے وے، اے اساں ݙو کینچاں لا چکے ہیں۔ سویر دے آئے ہیں، تقریباً 8 وڄے اساں کم شروع کیتے اتھاں آ کے۔ اے ݙیہدے پئے وے، اے ڄال ٻدھیج ڳئے، اے ایندا مطلب ہے کہ امریکی ہینگر پاکتا پئے، امریکی۔ اور اے جیڑھی تساں میری سکرین تے تصویر ݙیہدے پئے وے، جیڑھے ویلے بݨ کے تیار تھی ویسی، ایہو نقشہ بݨ ویسی، بالکل سیم سیم۔ اور ہیندے اتے جیڑھی چادر لڳسی، اوکوں آکھسن گرامیت، یعنی اے گرامیت والا ہینگر بݨدا پئے، ہک ہوندے زنک والا ہینگر۔ اے تساں سامݨے ݙیہدے پئے ہو، سفید زنک لڳی پئی ہے، چادر لوہے دی۔ اے اونویں کائنا ہوسی، اے ہوسی سبز کلر دی، یعنی سبز کلر دی ہوسی، ٻاہروں یعنی منظر جیڑھا ہوسی، او بالکل صحیح نقشہ نظر آسی۔ او جیویں اکثر تساں ݙیہدے وے نا، برف باری دے علاقیاں دے وچ چھت پاتی ہوئی ہوندی ہے، اے ایویں جبلون ہوندے ہک، اے اونویں پاچ ویسی۔ تے اے جتھاں اساں کم کریندے پئے، منظر ہے سعودی عرب دا۔ اساں ہک دیہات تے گاؤں وچ آئے کھڑے ہیں کم کرݨ، کیونکہ شہر دا کم گھٹ ودھ ملدے، زیادہ گاؤں وچ کم کریندے ہیں۔ تے گرمی، ٻہوں ہی زیادہ گرمی ہے۔ ہیں ٹائم 12 the time تھیندا پئے اور اساں ہیں ٹائم ݙیکھو گرمی وچ کم کریندے کھڑے ہیں۔ تقریباً 46 the temperature ہوسی اڄ۔ چھت تیار تھی ڳئی ہے تے اوں توں بعد حالی یعنی ایندا حدید، یعنی حدید لڳے، لوہا لڳے حالی۔ ایندے اتے جیڑھی چادر لڳݨی ہے نا، او حالی لڳسی۔ او آندی پئی ہے جدے دے وچوں تے تقریباً کل آ ویسی، او کل لیسوں۔